ساچان یوٹیوب چینل۔ 26 جولائی 2023 ءَ شپ ءِ ساہت 7 ءَ من بزاں کہ فضل حیات، خلیل گلام ءُ خلیل گلام ءِ کسانیں چک محمود ءُ منی چک محمد، ما چہ بحرین ءَ در کپتیں دیم پہ متحدہ عرب امارات ءَ۔ چوناہا چہ بحرین ءَ اگاں تو بائی روڈ بزاں کہ گاڑی ءِ سرا امارات ءَ بروئے، کم ءُ گیش ترا کسانیں گاڑی ءِ سرا 120 ءِ اسپیڈ ءَ کم ءُ گیش 9 یا کہ 10 گھنٹہ لگیت۔ امارات ءَ روگ ءِ واستہ ترا یک برے سعودی عرب ءَ روگ لوٹی، چیا کہ سعودی راہ ءَ چہ تو امارات ءَ روئے۔ سعودی ءُ بحرین ءِ درمیان ءَ یک مزنیں پہلے ہست انت۔ چہ ہمے پہل ءَ گوزگ ءُ سعودی ءَ روگ لوٹی۔ اے پہل ءِ نام ملک فہد پہل انت کہ آئی ءَ گوشاں جسر الملک فہد۔ جسر ملک فہد بزاں کہ ملک فہد ءِ اے جسر کہ بحرین ءُ سعودی ءِ درمیان ءَ انت، اے 1986 ءَ جوڑ بوتگ۔ اے پہل ءِ دراجی 25 کلومیٹر انت ءُ ایشی پراہی 23 میٹر انت۔ چہ بحرین ءَ سعودی عرب ءِ سفر گاڑی ءِ سرا 40 یا کہ 45 منٹ بی۔ ما کساس شپ ءِ 7 بج ءُ 25 منٹ ءَ ملک فہد پہل ءَ کمو پیسر وتی گاڑی انچرس کت۔ سعودی یا کہ خلیج ءِ ایدگہ ملکاں روگ ءَ پیسر ترا وتی گاڑی انچرس کنگ لوٹی۔ چہ انچرس کنگ ءَ رند ما دیما جنزان بوتیں۔ کساس شپ ءِ 7 بج ءُ 45 منٹ ءَ ما بحرین ءِ امیگریشن ءَ سر بوتیں۔ امیگریشن ءِ کارانی ہلاس کنگ ءَ رند ما دیم پہ سعودی عرب ءَ رہادگ بوتیں۔ کساس ساہت 8 ءَ ما سعودی عرب ءِ شہر العزیزیہ ءَ سر بوتیں ءُ دیما روان اتیں۔ کسانیں سفرے جنگ ءَ رند روڈ ءِ لائٹ ہلاس بوتاں ءُ ما گاڑی ءِ لائٹانی سرا دیما روان اتیں۔ 4 گھنٹہ سفر جنگ ءَ رند کساس شپ ءِ 12 بجا ما سعودی عرب ءِ شہر سلوہ ءَ یک ریسٹورنٹے ءَ داشت کہ شام ءُ رتے کنیں، پرچا کہ ما ءُ مئے کسانیں دوئیں ہمراہ سک شدیگ اتاں۔ سلوہ ءَ شام ءَ رند مئے شپ ءِ سپر پدا بندات بوت۔ ما گپ جنان، گانا گوشداران ءُ دیم پہ امارات ءَ روان اتیں۔ چہ سلوہ ءَ کساس 1 گھنٹہ ءَ رند ما شپ ءِ ساعت 1 ءَ امارات ءِ بارڈر ءَ سر بوتیں۔ سعودی عرب ءُ امارات ءِ بارڈر ءَ بزاں کہ اود ءِ امیگریشن ءَ بازیں رش نیست ءَ، پمے خاطرا ما زوت فارغ بوتیں ءُ امارات ءَ پترت ءُ وتی سپر جاری کت۔ 3-4 گھنٹہ سفر جنگ ءَ رند مئے دوئیں کسانیں ہمراہاں دم برتگ ات، آ پشت ءِ سیٹ ءِ سرا واب کپتاں ءُ من ءُ خلیل کڑے وڑے کنان ءُ دیما روان اتیں تاکہ سہب بوت۔ گپڑے سپر جنگ ءَ رند سہب ءِ کساس ساعت 5:30 ءَ ما امارات ءِ شہر العین ءَ سر بوتیں۔ امارات ءِ تہا العین چو امارات ءِ ایدگہ شہرانی وڑا یک وشیں ءُ ڈولداریں شہرے۔ ادا ساپ ءُ ڈولداریں روڈ، روڈانی کش ءَ کشتگیں درچک ءُ مچ وتی مٹ وت انت۔ انچو ڈولدار ءُ زیبا انت کہ دلاں تاہیر بکش انت۔ امارات ءِ اے شہر بزاں کہ العین ءَ چو امارات ءِ ایدگہ شہرانی وڑا بازیں کوہن ءُ نوکیں بلوچ آباد انت۔ ما چہ جبل حفیت بزاں کہ حفیت ءِ کوہ ءِ کشا گوزان ءُ دیم پہ محمد غلام ءِ نیمگا روان اتیں۔ جبل حفیت بزاں کہ کوہ حفیت العین ءِ یک برز ءُ بلند ءُ ڈولداریں کوہے کہ آئی برزی کم ءُ گیش 1249 میٹر بیت ءُ ایشی ءَ پہ سیل ءُ سواد ءِ واستا یک ڈولدار ءُ دلکشیں روڈے اڈ کنگ بوتہ کہ مردم وتی گاڑیانی سرا ہمے کوہ ءِ سرا رونت ءُ سیل ءُ سواد کننت۔ کساس سہب ءِ ساعت 7:30 ءَ ما العین ءَ واجہ محمد غلام ءِ کرا سر بوتیں کہ اودا محمد غلام ءِ ہمراہی ءَ احمد محمد، زاہد، فقیر، ملنگ، سراج گوں ایدگہ سنگتاں مئے ودار ءَ نشتگ اتنت۔ ما محمد ءُ باگ ءِ ایدگہ سنگتانی کرا نشت ءُ کسانیں چہواری ءُ دم ءُ دوتی کت ءُ رندا کمکے وپت ءُ آرام کت۔ بیگاہ ءِ لمبا ما درستیں سنگت ہمراہ بوتیں ءُ محمد ءِ باگ ءَ کسانیں سیل ءُ سوادے کت۔ مئے باگ ءِ اے بیگاہ ءِ تر ءُ تاب ءَ محمد ءُ محمود سک گل اتاں، برے اے کوہ ءِ سرا، برے اے مچ ءَ گوں گلائیش ءُ ہمدا کمکے سائیکلاں سوار بوت ءُ ترتاں۔ بلے ارمانی گپ اش انت کہ سائیکلانی ویڈیو کنگ نہ بوتاں، ما چہ محمود و محمد ءَ پہلی لوٹیں۔ مغرب ءِ وہد نزیک ءَ، باگ ءِ سنگت شام اڈ کنگ ءِ چن و لانچا اتاں و ہمدا یک مزنیں نگنے پچگا اتاں۔ من ہم تہا دور کت کہ یک بلاہیں نگنے پچاں، بلے ارمان کہ سوبمند نہ بوتاں۔ سہتیا رند ما بلوچی زبان ءِ جوانیں آزمانکار و نبشتہ کار، مئے مہروانیں سنگت اصغر زہیر ءِ چارگا ہمائی ءِ لوگا رہادگ بوتیں کہ آئی ءِ لوگ چہ مئے جاگہا کساس 15 یا 20 منٹ ءِ راہ ات۔ ما گوں سنگت اصغر زہیر ءَ کسانیں گند و نندے کت و پدا در کپتیں دیم پہ ابوظبی ءَ کہ اودا مارا سنگت عطا اللہ کوہڑی کہ پہ مسکرا ما آئی ءَ الڑ پکیر گوشیں، ہمائی ءِ مزاک و سازانی گوشدارگا رہادگ بوتیں۔ عطا اللہ کوہڑی بزاں کہ الڑ پکیر ءِ شوہازا ما کمو گار بوتیں کہ آئی ءَ گوں وتی بہ و بکڑیں سوجاں مارا کمو بر کتگ ءَ۔ بہرحال 2 گھنٹہ شوہاز کنگا رند ما الڑ پکیر ءِ درگاہ ءَ وتا سر کت۔ منتواراں واجہ، براتانی دور دوریں دیاتاں آتکگ و براتانی ما باز منتواراں گوں دل ءِ جہلانکیا۔ شپ ءَ داں دیر ءَ ما عطا اللہ کوہڑی ءِ کرا نشت و آئی ءِ وشیں گپ و مسکرا و ساز و آواز گوش داشت انت و شپ ءِ ساہت 2:30 ءَ ما عطا اللہ کوہڑی بزاں کہ الڑ پکیر ءِ اجازت کت و پدا در کپتیں دیم پہ العین ءَ محمد غلام ءِ باغ۔ سوار بیتا۔ شپ ءَ در ما عطا اللہ اجازت کناں، گاڑی لیٹانی دیما چہ بداری بس۔ یالا عطا اللہ جان گڑا۔ اوکے۔ سلام دے پارٹی مارٹی، پارٹی، پارٹی سلام دے بابا۔ پارٹی سلام دے، پارٹی، پارٹی، پارٹی سلام دے۔ گاڑی وجہ۔ انشاءاللہ اللہ زندگی بدا۔ دوبارہ پدا مرچی بدا میں پل نبو۔ ہمیں چکا دیدار گندی۔ دیدار، ہاں، شاباش، جاگہ شما دی سلامتی۔ انشاءاللہ پدا۔ آئی۔ جائے آؤ۔ شپی آگا شما گے بالکل جاگہ ہے نا۔ جانے ٹالو کسان سال کوچگاں پلو باگا۔ جانے ٹالو کسان سال کوچگاں پلو باگا۔ اے دگہ شپ ءَ بزاں کہ 28 جولائی 2023 ءَ ما در کپتیں دیم پہ ابوظبی ءَ کہ اودا جوانیں سروزی واجہ فیض محمد فیض و آئی ءِ برات عبداللہ جان گوں وتی مہروانیں ایدگہ دوست و سنگتاں مئے ودارا نشتگ اتاں۔ ابوظبی امارات ءِ ڈولدارتریں شہرانی تہا یک مزنیں شہرے کہ آئی ءِ برز و ڈولداریں ماڑی، ساپ و وشیں روڈ و بازار وتی مٹ وت انت۔ اے شہر ءِ تہا بزاں کہ ابوظبی ءَ بلوچ مزنیں کچے ءَ آباداں کہ آ ادا چیزے سرکاری و چیزے غیر سرکاری کارانی تہا وتی محنت مزدوری ءَ دلگوش انت۔ ما ابوظبی ءِ بازار ءَ گوزان و دیم پہ واجہ فیض محمد ءِ نیمگ ءَ روان اتیں کساس 2 گھنٹہ سفر جنگا رند ما واجہ فیض محمد و آئی ءِ مہروانیں دوستانی کرا سر بوتیں۔ من قربان بلے وتی چاری و سورکان داگان و داگ من نرمو۔ ما داں دیراں واجہ فیض محمد و آئی ءِ مہروانیں دوستانی دیوان ءَ نشتیں، ساز و آواز گوش داشت۔ کساس شپ ءِ ساعت 2 ءَ ما وتی مہروانیں سنگت اجازت کتاں و رہادگ بوتیں دیم پہ دبئی ءَ۔ امارات ءِ شہر بزاں کہ دبئی ہستیں دور ءِ کامیابیں و پرجلوہ ناکیں شہراں چہ یک شہرے۔ اے شہر ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءَ مردم پہ سیل و سواد ءَ کاینت۔ ادا دنیا ءِ مستریں ماڑی برج الخلیفہ موجود انت کہ آئی ءِ 163 طبق انت و سکیں ڈولدار و پرجلوہیں ماڑی یے۔ ما دبئی ءِ روڈ و ڈولداریں ماڑیاں سیل کنان و دیم پہ دیرہ دبئی ءَ روان اتیں۔ کساس سہب ءِ 4:30 ءَ ما دیرہ دبئی ءَ سر بوتیں۔ ہمدا ما ہوٹلے زرت کہ آرام کنیں۔ ما و مئے کسانیں ہمراہاں سک دم برتگ ات۔ تی کور دپیں گلے پراہیں سبزو بلے کور دپیں ہم قربان بلے پراہیں گوشی مال چاری تن من دلے۔ بیگاہ ءِ وہدا ما پہ کسانیں تر و تابے ءَ دیرہ دبئی ءِ بازار ءَ در کپتیں و کسانیں تر و تابے کت۔ من قربان بلے گوشی داتن۔ ہمے تر و تاب ءِ وہدا ما گوادری بازار ءَ بلوچانی دکان ءَ ہم شتیں کہ اودا وڑ وڑیں بلوچی ساز و سامان بہا بوہگا ات۔ ہمدا ما واجہ صلاح لشکری ءِ دکان ءَ ہم مان ترتیں کہ اے واجہ ءِ دکان ءَ کم و گیش 52 سال بیت کہ ہمدا موجود انت و اے دکان ءِ تہا بلوچی ہر وڑیں ساز و سامان پہ بہایا ایر۔ کساس مغرب ءَ کمو پیسر ما در کپتیں دبئی مول و دنیا ءِ مستریں ماڑی برج الخلیفہ ءِ چارگ ءَ۔ منا خدا گندے منی گونڈلو، گشتا مرورے بے دوشا، دست شدڑے۔ کسانیں سفرے ءَ رند ما دبئی مال ءَ سر بوتیں۔ دبئی مال ءِ پارکنگ ءَ ما وتی گاڑی پارک کت ءُ شتیں دبئی مال ءُ برج الخلیفہ ءِ چارگ ءَ۔ دبئی مال دبئی ءِ تہ ءَ وشتریں ءُ ڈولدارتریں مالاں چہ یک مالے کہ آئی ءِ کش ءَ دنیا ءِ مستریں ماڑی برج الخلیفہ مک انت۔ ما دبئی مال ءُ برج خلیفہ ءِ ندارہ کنگ ءَ رند رہادگ بوتیں دیم پہ اجمان ءَ کہ اودا بلوچی زبان ءِ جوانیں ازمکار طارق مندش ءَ مئے نندگ ءِ بندوبست کتگ ات۔ کسانیں سپرے جنگ ءَ رند ما طارق مندش ءِ کرا سر بوتیں۔ طارق مندش ءَ مارا اجمان ءِ بازار ءَ یک ریسٹورنٹے ءَ برت ءُ شام وارینت۔ بلوچی زبان ءِ جوانیں ازمکار طارق مندش ءَ پہ ما ہوٹلے ءِ بندوبست کتگ ءُ شپ ءَ ما ہمے ہوٹل ءَ وپتیں ءُ سہب ءَ ساہت 10 ءَ طارق مندش اتک، مارا زرتی ءُ دیم پہ واجہ حکیم ءِ لوگ ءَ پہ سبارگ ءَ۔ چوناہا سبارگ ءَ رند مارا لکیں تامری ءِ شوٹنگ کنگی ءَ، بلے چو کہ روچ سک گرم ات ءُ شوٹنگ کنگ ءِ وڑ ڈول نیست ات، ہمے ہاترا ما وتی شوٹنگ کینسل کت۔ سبارگ ءَ مارا طارق مندش ءَ مہروانیں سنگت واجہ حکیم ءِ لوگ ءَ برت کہ واجہ حکیم ءَ گوں بلوچی تواہگاں مئے جوانیں وڑے ءَ ہزمت کت۔ چہ سبارگ ءَ رند کساس ساہت 3 ءَ ما چہ اجمان ءَ در کپتیں دیم پہ بحرین ءَ۔ شمئے چارگ ءُ دوست دارگ ءِ ہزار منت وار۔ امیت کناں کہ شمارا مئے سفرنامہ وش بوتہ۔ نوں ما شمارا چہ اجازت لوٹیں ءُ گوں شما دزبندی کنیں کہ اگاں شما ہر کس ءَ مئے یوٹیوب چینل ساچان سبسکرائب نہ کتہ، گڑا الم ءَ بکن ات ئے، تاکہ مئے دیم ءَ آؤکیں ویڈیو شمارا سر بہ بنت۔ اللہ شمئے پشت ءُ پناہ بات۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں ءُ زیبداریں تامرانی چارگ ءِ واستہ مئے چینل ءَ سبسکرائب، لائک ءُ شیئر الم ءَ بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔